اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سامعین و ناظرین، اللہ دا پیغمبر حضرت ابراہیم چھری تیز کیتی ٻیٹھے، چھری اتنا تیز کیتی ٻیٹھن، انہیں دی دھار اتنا تیز بݨائی ٻیٹھن، اگر چھری پتھر کوں لڳی ہے تاں ݙو ٹکڑے تھی ڳئی ہے۔ گردن اسماعیل دے اتے بڑے زور لئی ٻیٹھن حضرت ابراہیم علیہ السلام۔ چھری کٹیندی نہیں گردن، بڑے پریشان ہن کہ کیوں نہیں کٹیندی۔ اور اتھائیں چھری آکھے، سوہݨا مالک آ، میݙا رب آ، میکوں زبان تاں ݙیویں ہا، تیݙے ابراہیم نال میں محو گفتگو تھیندی ہامی۔ ابراہیم، توں آہدیں گردن کوں کٹ، اسماعیل دی گردن دے اتے چل۔ قربان جاواں، ہک باپ اپݨے پتر دی گردن تے خود آہدے، چھری کوں آہدے، چل، توں کیوں نہیں چلدی؟ کتھائیں میݙا رب میݙے اتے ناراض نہ تھی ونڄے ایں ڳالھ دے اتے، لیٹ نہ کر، جلدی کر۔ چھری کوں آہدے، چل۔ لیکن چھری آہدی ہے، ابراہیم، تیݙا آکھݨ مناں یا تیݙے رب دا آکھݨ مناں؟ توں آہدیں گردن کوں کٹ، اسماعیل دی گردن تے چل، لیکن رب العالمین دی ذات دا حکم ہے، میݙے اسماعیل دی گردن تے توں نہیں چلݨی۔ ہیں ابراہیم، ہک ڳالھ کریندی ہاں، اے میکوں جواب ݙے، بھا دا کم ہے جلاوݨا، توں آہدیں چھری دا کم ہے کٹݨا، چھری دا کم ہے گردن دے اتے چل ونڄݨا۔ تے ابراہیم، بھا دا کم ہے انسان کوں یا کہیں وی چیز کوں جلا ݙیوݨا۔ میں ہک چیز پچھدی ہاں، جݙݨ توں بھا اچ ڳئیں، بھا دا کم تاں ہا تیکوں راکھ بݨا ݙیوے ہا، جل کے راکھ تھی ونڄے ہا، لیکن بھا نے تیکوں جلایا کیوں نہیں؟ حضرت ابراہیم خلیل اللہ نے جواب ݙتے، بھا کوں میݙے رب دا حکم ہا کہ اے بھا، میݙے ابراہیم کوں جلاوݨا نہیں۔ تے اے ابراہیم، جیڑھے رب دا حکم بھا کوں ہا، اوں رب دا حکم میکوں وی ہے کہ اسماعیل دی گردن تے تیں نہیں چلݨا۔ حضرت ابراہیم جݙݨ اکھیں کولوں پردہ ہٹائے، کیا ݙیہدے کہ جنتی مینڈھا انہیں دی چھری تلو جیڑھا نا ذبح تھی چکا ہا، جیڑھے مینڈھے کوں حضرت جبریل جنت اچوں گھن کے آئن۔ قربان جاواں، قربانی ہووے تاں ایہو جیہاں ہووے۔ اساں تساں کیا کریندے ہیں؟ ݙکھاوے دی قربانی۔ اساں تساں کیا کریندے ہیں؟ کمزور نحیف کوں قربانی ڳولیندے ہیں۔ لیکن قربانی دا مطلب ہے او چیز اللہ دے ناں تے پیش کر جیڑھی سب کولوں پیاری لڳدی ہووی۔ ہیں، اپݨا پتر کتنا محبت والا ہوندے، پیو کوں پتر نال کتنا پیار ہوندا رہندے۔ پیو اے سوچیندے کہ بڑھاپے دے اندر میݙا سہارا بݨسی، جیڑھا رب تعالیٰ نے ݙتا وی بڑھاپے اچ ہے، ول منگ وی گھدے سی، ول پیو تیار وی تھی ڳیا اللہ دے ناں دے اتے ذبح کرݨ واسطے۔ اللہ دی ذات نے فرمایا، اے میݙا ابراہیم، تیں اپݨے خواب کوں سچ کر کے ݙکھا ݙتے۔ قد صدقت الرؤیا، تیݙا خواب سچا ہے، توں سچ کر کے ݙکھا ݙتے۔ انا کذالک نجزی المحسنین۔ ہݨ سݨ گھن، اساں احسان کرݨ والے لوکیں کوں اے جزا عطا کریندے ہیں۔